baba koyayım. Çıxıl yok da miran. Kliyen can zana. Bu bazı vaxtı agar kudama mı kıştı. Çan bur telefon şevat. Telefon kara. Çumu kani, çumu kucu baktı da otuz dedi ama. Akhar yofta, rafta, girifte naşam. Şuvar, inan koras. Mi bakışın ama güzeli maylaş mı? Beni hat, odamı ama zırş dedi. O zip moşin a odamı mı kurazat. Odamı az moşin ye. Beni hat, nasıl çizim lan? Kaya notar siyem çizim lan zaz albatta. Onu sildim. Asalamu alaykum buca. Domi sildu ka domi? Ani ka domi krarayo. Hamin mikrarayo hamija. Sal. Teşi bilar ki sal hatta buram domi. Mani poen kya? Salamat bas ramat. Solo en navaton ki. Assalamu alaikum. Domi sidu ka domis? Domi sidu. Aha. Domi sidu. Ozun tu poin from eshadu? Asko dos, dos. Moshinu tagash ne mezanani? Baba, agar tormus, a tormus isu. Moshinu tagash. Moshinu sali va azmin dema. Ne ne ma shadu. Salam alaikum. Ros anmi sidu. Rahmat. Saloy na avkitish moya. Ya düşvor ast. O var kulit. Assalamu alaikum uça. Domi sidu hem cemi? Am khadar kin koftin domi tana. Beç nasıl mesele? Namış mı ki? Tahmine kon. Namı gulbar kon. البته شناخته ما همراه تلویزیون هفت ستاره تاکسی 24 البته سپانسرهای ما لقمان حکیم سوخت نفت ماشین نداره نه البته شما هم برای من زپرافکوی می شناخته کتان سوخت نفت هم میدانید شما دگی به جانا با جنشان های میدان این بینیوید توفیه بهتری میشه در سال نام چونکه ما بسیار امروز برنامه سال نوی گذراندیم امروز انا همین برنامه با شفیوری تاکسی 24 مان هستم برای همین اگر شما راضی باشید با شما یک بازی میگذرانیم این بازی چخل شما با سوال میشود با جواب های معین شما یکان جواب همین خودتان انتخاب میکنید وقتی که شما یکان سوال با جواب میتید از ما کجا میروید؟ پنج شنبه برای ما بی پول میشود وقتی که ما دویم سوال هاش با جواب میتیم و سیم سوال دو و سه این پدارچین سرتیفیکات میشود داتو فایستقی بیرپو برای شما توفه میشود چهارم سوال این سپیدی گراز با شما سرتیفیکات نه انا همین کورتی سوخت نیف میشود 100 لیتر گاز با Moshni buvajantom gaz mi dinsin mi? Va Moskvanda zginigolka. Jam buvato Moskvanda. Buratla. А ина на ваша российский нефть мне кзорни. Роснефть ба. Не надо. На ваша точка стом бьем бадист воду мне баран бале. Малыш, озер модертон да Россия боша гинеколог что корми куна нам же. Доктор что? Вихтари. Шмо розастит? На ваша рафтинг. Sabolos kimi? Sabolos olsun. Şu mont mantın çıktı. Bak ne kon. O zirmo. Giraf giraf mı çıkıyor? Ha. Ha baba. Tahmine bana. Mo bari soli namşda. Sabol hoy as ham olsun tartaya kardaki. Bari min ma bovari deran ki şimo miyete bunu cevap dada. Hozir barishmo yakumin savolimo.
واش میکنیم؟ گولی صدبرگی کبود در کدام کشور میروید؟ варіанти якум – Таиланд, варіанти дуюм – Хитой, варіанти сеюм – Інхелгул вуджуд надурат. Савола фамдик ми? Савола. Гулі садбарги кабут. Гулі садбарги кабут. Ана, баруя мін, шмуба сіята вами жа. Таиланд, Хитой, Інхелгул вуджуд надурат. Kadın şu anki hobi kınık. Azami varyantı iyi. Cevap. Anik. Anik. Sadbar ki kaput. Cüt nadol. Albatı şımo. Bu ne diyor? Trauma. Ana panşambe barış şımo be pul. Инак омода ме грим, ба саволи дуюми нимо. Гош ме кунем. Ин сурудро ки ме сарояд? Тахмиджан, ин сурудро тарафуи саволи хашта дун. بینیاد از همه سروتوی بهترین بود دوره جوانی من با همین سروتو گذاشته که گوی من خطا نمیکنم بعضی آزه آزه فکر میکنم که نو پیر شدی همی چی شدی همی گفته نیه راستی کب سالهای هشتاد سرو داشت از همه سروتوی بای وقتان ده من درجه پریکتی که بمیده دامنده نبودم ایسا لیکی بای فکرم اخیل سرو داشت مو گوش کردگی هستی من 2000 ده شما 2000 بله بله چی گفته میتوانید؟ شما یافتید نیافتید جوابش را؟ یا بازی ها بردیگه تکرار کن؟ این بینیاد افیزهی شنوختهی رسیست فیدراتسی هست نوماش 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 با حرفیم حرفیم ته من شما به من یاردم دم تخمیل جان چونکه چه خیلی که میگن در سال نام من میخوام که همه با توفه ها رو من البته هم به یکون ت اوفیزی روس یا با دیگه من نمی این سرود رو کی می سراید؟ Офарин! Татьяна Буланова, конечно! Татьяна Буланова! Так, мы найдем, что мы саволи дыюм баджавов дуги. Инак, ба саволи сеюм мегзарим. Тайрасти? Да. Рафтим. Дар кадом я зин материко сархади давлати вуджуд надурат. Варианти якум, Авросио. Варианти дуюм. Африку, варианти сеюм, Антарктида. Салуфамо? Салуфамо? Кадомиш? Кадомиш граница надорад в Тусе. Антарктида. Буджо? Антарктида. Джаоби Аникшмуас? Дигари Базнамекуни? Yani Antarktida, Matiriki, Sarhat, Nadora. Çünkü hamca bu yak. Yak hasta. Çıkalım nazmıştı Zivison hamca kuzaroni. Barf, yak. Çıkal çizoyu behtari meş. Agar hamca rumi kuzaroni. Bale? Bale. Şumo, Albata, Pasavolimo. Cevap bir durus dedi. Ana mi sertifikati. Az taksi 24. Baroy şumo. Da to.
پایستی بپو برش نمی‌کنم. یا کم توفه شما گرفتید این البته پنجشنبه بپو از رفتاسیم. دیو ماش موزر سرتیفیکات رو گرفتید. بله. رحمتی کلام. نک باز تخمین جون آشما یک چی می‌پرسم کی شما با سوپی اگر روزی هستید؟ سات لیتر گاز تخمین جون. این چه توفهی بهترین برای بواجانش که وقتی که از رسیه میبین مادر جان ما شما به ساعت لیتر گاز برای خونه برای ماشین برای بالون خونه بینید بهترین نشه بدن توفهی بفکرم نباشد شما راضی هستید با بازی سوپری گرام راضی هستید؟ سوال را گذارم گوش میکنیم تخمین جان از این اختراعات های بزرگ یک تاش با جمهوری مردمی چین تعلق ندارد. ورینتی یکم کمپاس، ورینتی دویم تلویزر، ورینتی سیوم کاغذ. داشت میکنم تخمه جا. تعلق ندارد. یعنی خیتوی این رو اختراع کردگی نیستن. کمپاس، کاغذ، تلویزر. یا تشکی خیتوی من همه چیز رو همه چیز رو برواردم که باهو یک بار ببیند دیگه همون چیز رو برواردم میگیرد دیگر خیلی نمود کرد بله دیروز من راستی گپ از یک جو زیافت رفتیم سنیکرز خوردم سنیکرز های مایده چی اریجینال باز بعد بو کلون تراش است بو کلون تراش است لیکن دینا ما یک سنیکرز خوردم که وای عموما دیگر خیلی لیکن سوختش انامون ویدی قوغزش یخیلی با ارگینال اینا خیتون یک سوختن دروناش البته اراخیسو خیم چیوک دیکاردگی این خیلی سنیکرز برای همین وای خیتون یک بلو یا بر دیگر فکر میکنیم نستر برای از خیتون یک چی تعلق ندارد کمپاس تلویزر و کاغذ نستر فکر میکنم آخران سوالتان رو من انتظارم آخران جوابتان رو من انتظارم یک کاغذ باشد می تلویزر باشد می یکی کمپاس باشد می کدامش باشد نستر فکر میکنم خونه با چی کارو مشغول تخمین جان؟ من میخونم شما میخونید کجا؟ میت کالج میت کالج میخونید چندون کورس؟ دویم شده با چی کارو میکنید؟ در خونه؟ کامپیوتر کار میکنید دیزاین و فرمگی باز خونه با چی کار میکنید؟ وقتی خالی کتون با من آینه نیدون تماشا میکنید می تلویزر؟ از ما پنجشنبه یا کجاش داریم شما بهتر میشه تخمین جان فرقش ما باشد ما حوزه راهی فرقش نیکتی میرمیم شما راضی هستید؟ ما اکو این راهی و فرقش میفهمیده شما های حرکت کر اما ما فرقش نیکتی رفتم میگیریم خرشا تخمین جان کامپاس بفکرم کامپاس اما کامپاس چی خود هست کامپاس؟ جاوه لیتا میکنم بهتا اها اما جنگل رو با نفتر میشنه این؟ سهر رو جنگل سیویر زپاد یک وستوک خوب خواهز نگم کنیم خواهز هم دیگر کلینتوی همون انتظاره برای همین زنگ زده سیم یکی تاکسی بسیار به من زیب دستم یعنی این تخمین جان مبارک شما خوشم میشید اگر وقتی که شما انایم خیلی شفیار شما گیران گردد البته خیلی خیلی خوشم میشید اینک سوالی ما با چه خیلی جواب میدیم آخران جواب شما
سرتار فکر کرده تخم جان. البته این سوپری گاز، این صد لیتر گاز. آخرون؟ این؟ این؟ این خدا دلم دلم همه خیلی تیزه داست گیتون چیک داست خی دلم همه خیلی تیزه داست از این های که یفته تانمی نه تانمی خدا جام مختاری که داست دکتر با میبرین شما یا دلتون چیک داست از این من دلتون دلتون رو گوش کنید کم فدودید نکده خودتا یا تخمینه گتا تخمینه خودتا دار تخمینه یا سوال با جواب دیر تخمینه دلتون گیگ آزده می همین من اما میگم که فقط همین وقت که دل یاردم میتید برای آدم انا همون وقت وای روحی روستو میرواد وای روست رو میگوید وای همین حقشب میواد البته همین دل با نگو کنین کمپاس تلویزر قوغاز من فقط موبایل میگیرم نمیدونم برای چی کمپاس تلویزر قوغاز تلویزر من موبایل تورت ناز میبینم خوردنم من موبایل نون ناز میبینم خوردنم همه چیزی همین موبایل نه تخمین جان تلویزر نبود چی ندارد؟ تعلق؟ ندارد این جوابی این دوسیه این تخمین جان قریب اومدیم مو؟ قریب اومدیم یاک الان من نصب کردم شما اگه خود توصیف کنید یاک من کمتر موشی کتی آورش نه یاک دو آخرین سوالی ما چی بود نک از این اختراعات خوی بزرگ یک تواش به جمهوری مردمی چین تعلق ندارد. وریانتی یکم کمپاس، وریانتی دویم تلویزر، وریانتی سیوم کاغذ. جواب آخرانتون تخمین جان؟ تلویزر. او بوداسکو بوداسکو تخمینه جان بوداسکو البته تلویزر من شما تبریک میکنم با سالی نو رحمان ایلنگ سالی 2019 برای شما از همه سالی بهترین شود رحمان در دلتون چی ارزو داشته باشید از همین روز من از شما ارزو گفتیم که من ارزوم که همون سرتیفیکت شما برای مادر جانم گیرم گفتیدم انا همین 100 لیتر گاز برای شما توفه هست باز انا همون 10 پایستگاهی که در داخل شهر برای شما توفه هست بپو البته ای حاضره من همین پنجشنبه با آوردیم من شما سنتر با آوردم نگاه نکردم به اینجا رای فرقش نیکتی البته رای فرقش نیکتی آوردم نکی فرقش نیه ایمینه انا همین گفتیم اکی پنجشنبه درونی جگرش با در آورده آوردم رحمتی کلام سلامت باشید یا بری که تبریک شما چی تمانیه دارید اگر تمانیه تم باشد مرمت با املاسکی سالینا تبریک می نمایم بدایم همه در دل چه ارز داشته باشد عملی گرده لاشم غم را چما شم عشق را هیچ گاه می بینم به شما هم برار کار نمخه همه اشته یفته من با این سرپریز کند به جانش سلامت باشی بهترین شما هم سالینا کده تبریک می کنم اهل آیل تانه هم هاتونه تبریک می کنم سلامت باشی بهترین شما به یخده من پدر خوچه می چیم من برم پدر کچه شما پشتی دار پدر کچه ام ات خینه ما همه چیزی نازمی دکتان شما بیدی دکتان آه سکیر فهمیدید چی موشتو من دوست میدارم من این خانده سلامت باشی تخمینه جا رحمت کلان من شبی سال نو انا امین شب ساعت 12 شب من این سنیکرز رو میخورم میگم که انا امین تخمینه جان با من تو کرد سلامت باشی رحمت کلان برای کار شما باش با تاکسی 24 و تلویزیون 7 ستار رو بمونید تاکسی 24 ما حیران
Можне да одам да оди. О масло си чуне ми рези, яхе глазок да кривтос. Абе мамо! Масло е, брор, масло е!